ትል ጎይታስ አንተ ገለገለ ይኹም ካ ቀደፍሩ ድንግል የድበካ ይል ነይሩ አምላኽስ ድንግል ብለካ እንዶ እትር እስኻ እምበር እትር እስኻ ኣተዓባብያኻ ክሰምዖ ዝሓገኻ ዓመታት እምበር ኣምላኽስ ድንግል ልፅውዕ ድንግል የድበካ ብለካ ዋታ እንታይ ኢኹም ገይርኩምዎን እግዚኣብሔር ከምዚ ገለገለ ቤተ እምነታት ዛዕቡ ጣይ ዝረአ መፅሓፍ ዘለዎም ከምኡ ከይኹም ትኮኑ ነጊረኩም እየ እዞም ድንግል እንዳበልኩም ዓመታት ወዚ ቤት ኣምላኽ ገና ደይወፀልኩም ኣብዚ ወይ ብፍልጠት ወይ ይኡ ይክወፀልኩም ኣለዎ ምስኻ ከመይ ትነብር ዘይተሓስብ ፍርሃት ኣምላኽ ኣለዋ ዲልካ ዘይተሓትት ደቂ ኮይ ክትወልደልካ 45 23 ንኣምላኽ ንክርስቶስ ዝመስሉ ውልዶ ትወልደለ ኢልካ ዘይተሓስብ ብሱላት ደኣ ቆልዑ ደለዎን ኮይኑ ንምርዓው ከይስምብድ እምበር ያ ከይትስንብድ እምበር ኣብ ተመክሮ ብስላት ፍላይ ፀዓድሮ እዮም ቆልዕ የ ተመክሮ ኣለዋ ደቂቅ ትዕበል ትኽእል ብሉ ኣብዚ ሞ ክንደይ ቆልዑ ሞ ከምዚ ኣጋንቲ ድወለለት ኢካ ተሃድም ገለገለ ኢኻ ከም ሰይጣን ድወለደቶ ኣለው እኮ ልምድ ለወን ማለት ኢሎም ትምርዓው እኮ ኣለዉ እሱ ሒደት ብስላት እዮም ዝገብርዎ ሶሪ ሒደት ብስላት ኣብ ከምኡ ኢሎም ድሓት ኣለው ድንግል መን ዳኣ ነይሩ ዓርክኸ ኣንተ ሽዑኡ ፀገም ዝተመርዓኻ ማለት እዩ መንዳ ደው ኢልኪ እንተዳ ሰላም ኢልክ እዮም ኣበዳ ከድኪ ሕዞ እዩ ሽዑ ተተሓሓዚ ኣተክርክር ሓቂ ጠሚትክዮ ሰሚ ላዳ ክጥምቶ እንታ ሰሚ ላዳ ናብ ኣምላኽ ዳ ፀሊ ዘላ ትስሕቅዮ ነርኪ ክትኩርዮ ዳኣ እንታይ በዲልዋ እዚ ታ ድመፅ ካበ እዩ ካብዚ ምስላ እቲ ኣብዚ እንድሕር ደኣ ኣድቫንስ ዲኮንቱ ማይንድሴት ናትካ ከምኡ እንዲ ድመፅእ ግን እንታይ ይብል ኣሎ ከዓ ንጠቕላላ ኣምላኽ ኢሉ ንተይልክስ ንዓይካ ይበለ ንበል እዮም በ ክስቶ ናትካ ኣብለካ ኣላ ሃና ትበሃል ኢኻ ክትምርዖ ሃና ሓደ ከዓ ፍፁም ኣይተመርዓዊ ክሳዕ ጅሎማ ይ ሃና ክትመፅ ኣለዋ ሃና ትበሃል እሞ በቃ ኤልሳ ትበሃል ተመሪዕኻ እንታይ ትኸውን ንኖ ሃና ናይ ሽም ብልጭ ኣሎ ዲ ኣምላኽ ሽም ፈቱ እግዚኣብሔር ኤልያስ ክመፅእ ተባሂሉ ኮ ዮሃንስ ይመፅ እዩ እንታይ ማለት እዩ እግዚኣብሔር ሂወትን ኣገልሎትን ኤልያስ እንደለዎ ኮይ ድብለካ ደሎ እንታይ ኮይኖም ዶ ተቐበሎ መሲልኩም ኤልያስ ይብልና ኢሎም ኻ ኤልያስ ደቂ ቃል ብቓላ ተደ መፅ ይንቕበሉና ኢሎም ዮሃንስ ቀጥቅጦ ሽዑ ኣይመፅ እንዲ ኤልያስ ኢሎሞ ንክርሰስዋ መፅ ኮ ነይሩ ዮሃንስ እሱ ዳ ዮሃንስ እንድዩ እንታ እንታይ ማለቱ እግዚኣብሔር ምዃኑ ተረዳ ኢሉ ናይ ትንቢታት ታራጉ ማለት ይፈልጡ ሃና ክደሊ ሽዑ ካብ ቸርች ናብ ቸርች ሰላም መንሽንካ ሃና ሻይዶን ሰቲ ወይ ኣይስለጠካ ከ ሕፅያ ደ ንምርዐ ኣሉ ሕረ ናብ ካልእ ቸርች ካ ከድካ ሰላም ኤልሳ ሓልፍ ኢልካ ሩታ ሓልፍ ኢልካ ከመይ ሃና ሻይዶ ክሰት ክንደይ ቻይል ድስቲ ዘሎ መሲል ክንደይ ቆልዓ ኣሎ መሲል ሃና ክብል ዳኣረገ ኣሎ ቅዱሳን ሎክ ስለዚ ኣብ ሓዳር ተኣት ከለኹም ኣምላኽ ዛርቡ ክንብለኩም ከለና ከምዚ ይኮነ ኣብ ሓደጋ እትወካቱ ኮይና ሲግናል በካ እግዚኣብሔር ተማሂርናዮ ና ካብ ላዕሊ ረእይዎ ኩሉ ኣብ ሓደጋ እትወክቱ ኮይኑ ምልክት በኪ እዩ ሰላምካ ይዝረግልናዮ ዕረፍትካ ይዝረግልናዮ ሕርክሪ ክብለካ ኢልናዮ ያ ኣትን ደቂ ኣንስትዮ ከዓ ባዕልኽን ኣምላኽ ኢልና ኣይትበላ ካልእ ካ መን ምልኩዕ ኣይትድለያ መን ምሁር ኣይትድለያ መን ቆማት ኣይትድለያ ብዙሕ እስቱም ዝኦደለኸ ንስኽን ከምቲ ልክዕ ቶም ዝኦደለኸ ነጥብታት ፅባሕ መመኪሖኦም ይንዓኸን መን ንኣምላኽ ድፈርሕ ግን ድለያ ለባማ ደቂ ኣንስትዮ ተኾንክን ማለት እዩ መን ንኣምላኽ ድፈርሕ ትሕልምኽሲ ጀነሬሽን ይኹን ዘርአይሲ ኣብ ዝንዓለም 78 ዓመት ተቐመጥኩ ዘርአይ ግን ናይ ወንጌል ተካ ይክኸውን ኣምላኽ ድፈርህ ክኸውን ንሃገር ንህዝቢ ጠቅም ክኸውን ኢል ክተሓስብ ተኾንኪ ካብኡ እዮም ዝውለዱ ካብዚ ንኣምላኽ ድፈርህ ሰብ እዮም ዝውለዱ ምሁራይ ትድለያ ኣይኮን ክሉ ቀዳማይ ነጥቢ ግን ኣይተምፀ ይብል ዘለኹ ገለገለ ንፀዓነ ዲግሪ ኢሉ ተፃዒኑ ክሎ ክሳዕጂ ተፃዒኑ ክንዓኸ ኢንፋክት ባይ ዘወይ ሃወር ደን
I don't know. لملخ بلا او بقى نو نو اي دون نو واي واي نوت كبل نزا غزا تشاينا سريحوا مساكين قلعو تفتف لي تفلت انجلش كنا خاصا انت اخاتو دنا خا انت اتلو اي دون نو اي دون باي تا منين ام اسخا مجمره برجع اختاكي منين ام لا خد فرح منين ام لا خد فرح هاك الاط في كاري خا تزاربكا جرامر حلي خا خا يتفلت مشكليت او خشون قران كتب بلا أنك عدري الزربة كدسان أملاخ دفر أملاخ دفر من رخوة تباهل وانت تباهل تهدن سبأي أملاخ دفر هيتا أملاخ دفر يخلو زلوه دك غفرات كذي أبير زعبي لك كم حسبي دغ تيلوم أي حانتي لا تبني لكم وكي نحادن تعمل أملاخ دفر حجيتها من رعي ولي دوال تدي حزن تاريخ كل شيء عدم تطاقوال سقع اجتمع عوات نسمع حزينة ما لسي لنا يا أملاخ فرهيو إلنا يا أسكالة أي كويني أنا قل قال يبا أنت خمكم بخل عين خن تاي درارة إلا تنا عين خن درار نقل كنا إلنا عين خن تاي درارة عين خن تاي درارة عين خن درار بدن كو عفت نحنا خن درارنا نفل نقلنا حكا اي فتخول مالت اخو نخل كن يخلو ذات مسكرو لي قلت البيت اب قمت كسوتو ونيروا مزح جلات حج خنا طاطر خلو مالتي اي ثينك سو تعاس بين سمعان كن يا غير نعاز ولا لو حجوم بحال يا كن حدا غزي في لايتن ملكع دبل ملكع دلكن غير يصير سمعتن ملكعات نمتاي تدنقيا مسلكن تمارصا تن ملكعات داك انستيو دبالا مزحت تصقمتن ممرات باي ذا واي ناي ملكعتي سبيتي ملكعتو قال صقما خلتيو قداماي ساته مار قال اي ديفرني اي تدفرني تفوتو تصبطو هنا اي تدفرني قال لو اخون امبيات بلني استوعلكم اللهم بسغا خزارب لوجيك بسغا خمان لوجيك هذا حدا غزي ملكع داك انستيو مزحتن ابتقوز عالم يزارب دلهو منم درا نغير دي بلم دي ملكعتنا منتاي مرعو ولا متحاتيتهم ناي فقره تزاتن تنتاي لو مسيلكم انتم من ملكع دلهم دي مسو دفارات يميلو انتي انكا ايلم بزحات اودا اوي زي اندا ايلم سلا زحات قون اي دفران لهم دفيرو ما اتول سنك اطبي انت الحين اذا غلطي يتقمن ويا راسا مكحه ويدفرون يلهم السنك امزحتن ملكعتنا يلن سلا نتي نخلو نو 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 كوم ادمي زو استخاب زحت الله سلاز سمعني وارتبعتاي قال مستي ناب حدات مو تخلخم احزاب ون كي ترفع اتيوم دتقوموا للو سيستم تقدفو مو حلم خل حلمي كبربعه ايدي بقس يا حلمي كبربعه ايدي بقس كبربعه ايدي بقس كابتو مكره خادي ابوستل زي ابلا لو امو انا خفتو مكره يكونن كابتو بزح دو محركو كابتو بزح درا اخو يمبر انا املخ اغباجي بالليو املخ ردي اني وش تدق صبق صبيت اب غزي رخيبه عريفه ابو خلت قلعه 10 شمن تعمت ابو حدار قبر الله بيريد هجا 10 شمن تعمتي ابو حدار مالتي جن بحافشا كابتي اقول قلو تمكرو خري اخو لخو مال كري اخو لخو ازي تزلو اخ ازربكم دلخو حلمي كاربعه ايد بقس قصري حاده قصري حاده حلمي كاربعه بقس قصري حاده اجزي ابير حلمي سددي زين عم لينا ماتيوس حاده خاب عسرا جميل له ريح موت لهم ويد ما زفت راس على سان شعاتنا له كنت حلم ده حلم مسح قدس بصحتي بعلي اقو حد قصري يقول لهم ده حلم ما احزاب كيترف حلمي ما له مو حلمنا امان طيبنا نخل نعلمه من امانه أبزي أخم سألكم دني دلله خن حلم حجي إذا خب أملا خد خنا تحلم بجنس لست ملكة اللوا أب حدش كده قصر حدا يلكم ملو مع عالت ليكونس دحر حمسة عم تذكر يا خد حلمي يا عسر شو من طعمة تقبر الله بحدا حج كريمة بخرج علي أريد عسر شو شيء تقبر الله مالتي قصر حدا تايب لله تاني املخ دخونة حلمي عمتات تذكروا تخيل إخا ولا دحر حمس عمس يذكرك كاي تذكروا إخا مالتي تذكروا إخا قطر خلته يترقو ملكاين عخ أيج أنقى كاني املخ بحدش كدان
ولا بمثل مصع بسئل مصع بسبب مصع بقالات مصع نعاخس يترقو ملكا كم نعدنا ترقو ما يدليها خمنا يقولي كده يزور ميخ سالساي سالساي كاو أملاخ تداقاق منك خد حلمه وينص لك وينعوز مسه كاو أملاخ مخانسي سالساي حليمي لك أوكي تخليت حلمي سيطان يحلم يو كل حلمي حلم حلمي تريكو أملا خيطو صدوه سيطان كأي حلمي سيطان كأ حلمي يسدد يو سيطان كأ حلمي يسدد يو أفراري حني لك أيوب شو من شو عاد خوابي أفراري حني في اللاي أيوب سلسة إسران حمشين تزفر حدنا وركم أتقني انديلو تقليلو أفشامنا مراكم بحلمي أفراري حني لك سيطان بحلمي أتقني مكوين يكون عند مساكا ولا ني أملا خوين مساكا قادي دابا دخل مساكا خالي وحلمي ودي دابا دخل تعال خد أنت خدي البرهان تمسيط خو مساكا خالي زخونا برهان كاو أملا خالي تكمل بي يسو السم كيدي خاتو لما جمرا دابا رهان تمسيط خاو أملا خي تتفي اوه كالك استحيز خانا سيطاني دابا زي اني وي أغان تاو عالم تبين أتي سرتفكت كلاس كمهر كلوخو منفساو قمير يلوخ توم تبرت مساحكور زي تمهاركم تمهارو ترعي دبل أنا أوكي أبز حيلة يد النجر دام لكم ساعات يا أقولنا هنا ويح ساعات يخص حزوة تقول يخم بعواري إحنا شم تداليو زلك على فيديو تات بعقو متانك متأكو نزق أي حسن له وإذا دول توقعه أزح بحالي ما حالي ما يدخل مالتي حلم تبزح تخن كها ويجوزح تقول تبزح الله ويدك أست بزح الله أرجو تخن كحلم إذا نه أرجو تيجي يوم سوري تيم تنبيت يقول كنت إسران شمتن أقو باسكم رأي خريد لك ما تحكو بس أبو حاجة كدان رأينا يقو بازي حلم خاني أرقوتي وزي أسل الدكسو وزي حمد حال المسلز وي بزي حتسأل لك وي بزي حتدكس على لك مالاتي أشي واو يا أوكي سالساي سالساي كتحاسب وزوع عالك مو ما عاد تحاسب وزوع عالك خطري ادوع عالك فيلم خطري اتوع عالك دك انا مش رايخو مالهم فيلمي كريو وفلاس دراغون كبناي اينا غوستو خونا فيلم خريو وي دفارح تايد نقول عخم زبلوهم انت حركو ريو عيلهم جيم يلا ما لقل ليت رأيوهم تاي خونا اوه كلهم مش حاضروا دخونا ما تسيني دخونا انت انا سيلكم كريو ادوع عليهم نحن انت نتقبر باي يسوس سم تخوفو القسك اودي انت ود خاطر ابني تلقسيو انت قالك خاطر ابني تلقسا دكسه بلا اوه ماما عجا ماما اي يسوس كي داتا الى كان اوه ماما نا بقل قال دو كان صلي له كافتا تلفزيون القسيو لك له اوه حنت لا مش حما دخنت مات يلا كلنا في سيطان يتتحزو خلوكم دليل سيطان سي كوف مزقبة رحالة إلو إلو سيطان كاف سيطان سورس واي إلو سيطان لومو أنا زي أس أنا خمان كابا خيئة ما هي ريا إلو ويلومو حدا قول أخ جرب عبي جرب كدي مصر أيوة تا إلو إلو سيطان أتا تا جيرنا حجي خام صدق سيطان ودي قوكو إخبال كاسو اللي دي زغل عسى أبزع عقد من تا يدي بي يلومو مسلا جس جوك يوم مالتي يا كتريد وعلك منو ما عندي بتريد وهم تسمعون أنت تنقعد بحال من تايدي يعني أنت كم رأي كنت إنه تحلون قيلو تاي كم تسمع عن لقيتا كم يكم تسمع كم يكم تسمع يا حدا تايب ده ديرسي سجرد بخيد سجرد بخيسي أفت خبابي سجرد بخيس أفت دكيس خلوا سمرة يحل تتحيزوسي شعور مش تايني رازك حقن بوليس ده بوليس حق اللي رو تلي تي بي ار الدرا مستني خميتات او اخر او خلو حالي بر البي يسوس سيطان تو اكيد انت هاي يديو كم زي اخت حسات حسب الله خلي خص سودا مولو ما عاد دي هم سيطان ده كني ده تحسب ادو عالك سئل غير ما تاع ليتي قرص طرا غيرا برس مامي انت يا خازي ازي تحسب ادو عالكم مالتي تحاسبوا دو عالكم أبصرح دو عالكم كزاروا وخم تدا قامي كم زي حالي مش لكم حدا درف فوتو نجيركم لا تصلي وخلو تصوم تصلي تصدي وتصلي درف سلاز نبرة
سمعوا دي وعلي فلت اندا تنبركخهم تنبركخهم ما مولو انجل قدم يلمو اندا صلاه يخلص اوالدنا ورداتن سيقبابولو درف مشي لكم نعدا قادو توردي مش نيرارا ووردي يا قن اللي زحبت شكرت ما اللي نيرا قدم ذكروا اذا ودي اندا تقبابولو خلو مسجله سباتكم يقبل النيرو الدرفي افتح حلمي بر شطلو اندا صلاهي اندا صلايس نعدا قادو توردي خيلو لنا مسلنس ويرد يمسلم بيسوس مسبلو هادي مسكدا خفتا تشيرس ايتا ملسني لهم تدحلو مو اينا يتدو بك خورو دو على تسمع دو على زكري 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 سمعو علكسي ابنيتسي حليف لي كامل خكاس اي مسالكني زكري دي مسالكي زكري دي مسالكي ليت اندا تچنو كو زرس ايوا قطر قارصيو قطر قارصيو pornography قطر يتوعلكم سي ليت دواو غون لو باستر صلي ليت دواو غون لو مسوال الدحدرني مسوال سلاز وعلكا ليت ليت اودات مسايا حضرو اب قطر مسوم سلاز وعلكي تايغيرو تايبديلو وجئتم لو از نغ ديل لو خلو اي شيطان تلوخ مصاك خلو ديل خلو خلو ديل خلو مصاك خلو نغر دليت با كلاي فورنوغرافي بزحات امنت يمدري اب صبصاب بايزوي اب تترخبه نغيروكم نيري قد محجون اب قال لي انترفيو تزاريبي نيري باستراتينكم مدري دبزحو خينوم مالتي اب على نتقلال ننتي مخانو كوتري ترداني تصبصاب كوميد نمني شاو خون خل حق خون خل تاكم الدلي اكن انا تحقي زارب دلوخ مالتي كلهم ما يقولكون فرح اغزابير دلوم باسترات اتس في اشحات الله انا لا دم تصبصكم امتي خلنا شوورين محبر املاخ دليم ولا حقي رياليتي املاخ فال وانا جيم امنت وزحتكم وخم دري فلدي ابز خزاره وسلزي دلم نمتاكم اقول خما انا يفلد ليتي مزاك تمزاك صلاح لا تمزاك سلازي كابز حيتري اون تو علم راخ حام رابع عينت بي رابع عينت بي يا يا رابع عينت بي ناي سغا خاد الله يهودا حدا شمون تنجعت ناي سغا خاد الله سغا خا كدلو دو على نابنت اليسابيت يونيك شمام تلي كو تصدل يا خدنات ناكاي مارغريتا كو كابنات نحوش خو تصدل من البا مارغريتا وي اي دون نو مارغريتا تبحال غوان كتحسبات توعلكا ناتي تتخون لكا كتري اخت كاتا تلا توعلكا ليت مارغريتا تمص مارغريتا تمص وي قلت هيبني تبل سغا خا خدلو دو على ريخ مالو ماكينا درايف لايسنس حسكا يمان صقام كتبلا قي احمكينا ديو اي دون نو كلي دي خونا كلر حزا ادو بقى ات سغا خدلي خمو نزات بلا عادي بالكاليت اسم ماكينا تشكر كرت حضر فجو تقول ماكينا اي تلكاس تحسب دو عليك شو انت خاتل قوي تاتا زاري مني كمني ماكينا انت خدلي دو عليك كدلي دو عليك كدلي دو عليك عم مدرخ ينشي تخون كسو خلو كمهور خلو انا خاصي حتى مع تخمزي ابقى مسختم مسبخ ده ليه تحلم شبو اذا حلمي تخدل يدو على الكامل هزب اكل يدو قد قد اخور يخم ده حلم قوة اخو انديك اقول كدل يد دل يد نبر كاي متي مر قوي تاتي لوس خوني مزمران بتاع مختكون ده حدل يخي مزمران تسمعي ده زمر كم مدرخ ترقيا بس اللي خبر اسغي عب ليه تخاتي متي ده ده تفاتيو بتختو كدل يدو على املاخ طريقك غصي يفصمي سلازي حلم من دابل كادي يمچنا حليمن دي مو خيل دابل كادي يمچنا دت حلم كو اتخون تولي سبات كا كلتا نغيريو د حلم كا يزبل خون تخوينو وي زي ابير يحلم كا وي شيطان يحلم كا سمعني فاميليار سبيريت بحالالو عمي خزار بكم دت حلمكم ود خون تدا خوينو دت حلمكم ود فصم تدا خوينو وي زي ابير تزاريب ولو وي سيد بناي سيطان حلمي خنت حلم ودلو ما تعيد زارف سيطان نغزي ابيرني حجي كوستوس ولا خامش ده حلم متش عشع تخونو بلخ زحت دي خمو دخنا اغانتو تشلو خانه عند امو ده حلم كون دي دخون نيرت ولا سيطان حلم ما كنير هو اي تفرح ما ده حلم كاي دخون تخوين سي باي زوي نغر ما قدنا
ደድበለ ትንቢት ንድሕር ሓደ ሰብ ፍፆም ኮይኑ ሓደ ነቢ ሓደ ትንቢት ድበለ ድበሎ ፍፆም እንተኮይኑ ዛሕትና ከም ኢና እንታለምሽ እሱ ሓቀኛ ነቢ እዩ ድበሎ ጥብ ኣይብል ይፍፀም እዩ ነነነን ሓቀኛ ነቢ ብድበሎ ድፍፆም ኣይኮነ ድፍለጥ ተመለሱ ዘዳግም 13 ካብ ሓደ ጀሚርኩም ሓደ ነቢ ኢልካ እንተ ተነቢልካ እሞ ከምቲ ዝበሎ እንተኮይኑ ሌስን ከምቲ ድበሎ እንተኮይኑ ከምቲ ዝበሎ እንተኮይኑ ግን ከ ፅንሕ ኢሉ ንጣዖታት ከተምልኽ ምስ እግዚኣብሔር ደይኮን ስ ካልእ ዓለም ወይ ምስ ናቱ ድልት ንድሕራ ተሓሒዝካ እዚ ነቢ እዚ ካብ ኣምላኽ ኣይኮነልካ ሞቲ ድበሎ ከዳ ተፈፀመ ኣምላኽ ኢልዎ ኣይኮነን ሰይጣን ከፈፅም ከም ዝኽእል እየ ነግረካ ደሎ ረክቦ ተነቢ ኢልዎ ዶ ደድበሎ ኮይኑ ደወ ምስ ኣምላኽ ኣረኽበካ ደሎ ተገልጋሊ ፍቕሪ ኣምላኽ ዶ ቃጣጠለካ ኣሎ ክሰምዖ ከለካ ምሕረት ኣምላኽ ዶ ነግረካ ኣሎ ክትፅሊ ከተንግዶ ገብረካ ኣሎ የስ በዚ ኻ ትፈል ንስኹን ሞፀኢና ትንቢትን ነቢያትን ንብል ቅዱሳን ኩሉ ሻዕ ዘረባ ዝተውዒልኩም ኣለኹም ተመሃሩ ብዙሓት ተምሃሮ ኣለዉ ናብ ዓለም ብዙሓት እቶም ዶይ ተምሃርኩም በዚ ጥራይ ኣኽለኩም ክላስ እተው ዓመት ሰርተፍኬት ኣለኩም ዓመት ዲፕሎማ ኣለኩም ዓመት ዲግሪ ኣለኩም ሰይጣን መፃ ይፈልጥ ዶ ንዝብል ሕቶ ይሰርሕ ከማ ፈልጥ ጥራይ ዲኮን ይሰርሕ ንዘይ እዙዛ ንኣምላኽ ንዘይፈርሑ ብፍላይ ፅምሖም ይሰርሑ ሞድ ሞት እንታይ ደዳሉ ቅስፈት እንታይ ደዳሉ ደመፍሳስ እንታይ ደዳሉ ዘሎ እግዚኣብሔር ዳልዎ ስለዚ እሞ ድበሎቶ ትኸውን እንተኮይኑ ታጓል እትወዲ ድበሎ ኸውን እንተኮይኑ ወይ ድበሎቶ ትኹም እንታይ ትፈልጦ ትልኩምኒ ተባህለ ኩሉ ተተፈፂሙ ወይ ብናይ ፋሚልያር መንፈስ እዩ ወይ ንሕና ቅዱሳን ኣብዘይ ንገልፆ ብዙሕ ምስጢር ኣሎ ዳስ ወይ ክላስ እተው ድብል ወይ ብናይ ቆንጭል ኣቢልኩም መታን ከይትወዞ ወይ ብናይ ፋሚልያር መንፈስ እዩ ወይ ብናይ እግዚኣብሔር መንፈስ እዩ ያ ብኸመይ ንፈልጦ ዶ እቲ ደዳ ሓለሞ ዝኸውን ደሎ ሰብ ሂወቱ ተኸታተሎ እቲ ደዳ ሓለሞ ዝኸውን ደሎ ሰብ ሲ ሂወቱ ተኸታተሎ ንኣምላኽ ድመስል መንፈሳዊ ፍረ ዘለዎ ሂወዲ ዘለዎ ብፅድቅን ቅድስና እንዲ ድመላለስ ረእይዎ ብኡ ኻ ትፈልጦ ማለት እዩ ሓንቲ ሕቶ ለ ሓተኩም ዓበ ሕቶ ሓተኩም ዓለማውያን ደድበልዎ ድኸውን ኣለይትፈልጦ ኹም ዓለማውያን ደድበልዎ ድኸውን ደድረኣይዎ ሕልሚ ዝፍፀም ዓለማውያን ከለዉ መናርእዎም ኢልካ ትሓስብ ደድረኣይዋ ትፍፀም ግን ካብቲ ድረኣይዎ ሪስክ ስምዑኒ ካብቲ ድረኣይዎ ሓደጋ ክባልዎ ኣይክእሉን እዮም ክልውጡ ኣይክእሉን እዮም ኣነ ኮሳዓጅ ትገርመና ገለገለ ትንቢል ኦኬ ደድበልካዮ ፈፀም ካብቲ ትብሎ ዘለካ ደሚ ፍሳስ ካብቲ ትብሎ ዘለካ ሞት ሓደጋ ኣምላኽ ተርእካ ኣቐዲሙ እንደርእካ ደሎ ገለ ፐርሰን ክትባል ኣይትኽእል ዲኻ ፀሊኻ ዶ ከተብል ገለ ይትኽእል እንዲኻ ወይስ ፕሪስማሜንተ እዩ ደርእካ ደሎ ዓንተ ደልኩኹም ናይ ግድን ይክፍፀም ዚ ፕሪስማሜንተ ሪኢኹም ኣለኹም ኣብ ፊልምሽ ሂንዲ ቀደም ክንርአ ከለና ናይ ግድን እንድኸውንሲ ዋና ዋና ነገር ርኢኹ ኣቐዲሞ ከምኡ ድ እግዚኣብሔር ዝገብር ደሎ ኣብ መፅሓፍ ቅዱስ ኣቐዲሙ ደርሃዮም ብፀሎት ደይኮኑ ባሊሆምሞ ዶ ደይኮኑ ኣቢሎምሞ ኣቐዲሙ ተርእካ ወይ ብምሉኡ ወይ ገለ ፐርሰንት ሰይፍ ክትገብር ኣለካ እቲ ካብቲ ጉዳይ ፀሊዩሉ ደይኮነ ድብል ደሎ ስለዚ እንታይ ይብል ኣለኹ ታ ሰብ ወይቲ ሰብ ድሓል ሞ ድፍፅም እንታይ ትፈልጦ ቀዳሚ መንፈሳዊ ባህር ካደ ከዓ እፅልየሉ ዩ ነቲ ጉዳይ ገለ ፐርሰንት ስዕር ይባል ይወኣት እዩ ናቲ ኣምላኽ ደልዕሎ ዘሎ ማለት እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህወቱ ዝሃበኒ ህወተይ ክቦ ደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክፅሊ ደሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቓል ደድሕረ ድግናብ ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጎይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ሕይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብዝስዕብ ቴሌፎን ወይ ኢሜይል ተወኮሱና።
بهواري حنا الشم تداليو زلك أغ فيديو تات باعقو متانك متسأكو نزاق أيح صندوق وإذا دول توقو نسافحك على سقف التفنس التداليو كيبرون منيستري سكول @gmail.com بمسحف وي مجدد حرقات كيبرون منيستري .com نايمس قبا حبريتاك ترغبو وي أبتحت زولو لينك بمتقام تمرت مسحف كردوس كتمسقابو كم اتخلو اند حبرنا إذا نايت أجا أجل كلود نبزحات متانك بتسه الجامكون بمركات خفال إزبرخات كتكونوا التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونوا أب كيبرون بارتنرشيب @gmail.com بمسحاف وي بزي أبسكي